بسم الله الرحمن الرحيم. گۈزەل ماختاشلار پۈتۈن ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللاھ تائالاغا، دۇرۇت ۋە سالاملار پەيغەمبەرلەرنىڭ سەردارى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئىسلامدا قوشنىدارچىلىق ناملىق پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمىدى بولىمەن. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. بۈگۈنكى بۇ پروگراممىمىزدا قوشنىدارچىلىقتىكى ھەق-ھوقۇقلار ئۈستىدە توختالماقچىمىز. ئۇستاز سىراجىدىن ھاجىم، بۈگۈنكى كۈندە كىشىلەرنىڭ قوشنىدارچىلىق مەسىلىسىگە ناھايىتى سەل قاراۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ۋاھالەنكى، ئىسلامدا قوشنىدارچىلىق مەسىلىسى ناھايىتى مۇھىم مەسىلە ئىدى. شۇڭا خەلقىمىزگە بۇ مەسىلىنى بىر ئاز يورۇتۇپ بەرگەن بولسىلا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد. ئىسلامدىكى قوشنىدارچىلىق مەسىلىسى ھەقىقەتەن مۇسۇلمانلارغا نىسبەتەن، بەلكى پۈتۈن ئىنسانىيەتكە نىسبەتەن ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرسى. قوشنىدارچىلىق ئىنسان ھاياتىدا داۋاملىق دۇچ كېلىدىغان ۋە ھاياتىدا داۋاملىق ھاياتىنىڭ ئاخىرىغىچە ياشايدىغان بىر مەسىلە. بۇنىڭغا قارىتا بىز ئەمدى ئىسلام نۇقتىئىنەزىرىدىن قوشنىدارچىلىقنىڭ ئەھمىيىتى ۋە بۇ ھەقتە توختىلىش ياخشى بولدى. ئىنشائاللا، ئىمكانىيەتنىڭ بېرىچە بۇ ھەقتە تەپسىلىي توختىلىشقا تىرىشىمىز. ئەمدى قوشنىدارچىلىق دېسەك، قوشنا ھەققى، قوشنىدارچىلىق، بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مەشھۇر ئايەتتە، أعوذ بالله من الشيطان الرجيم، واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم دېگەن ئايەتتە ئوچۇق ئاشكارىلىغان. يەنى باشتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنى ئۆزىگە ئىبادەت قىلىشقا، شېرىك كەلتۈرمەسلىككە، ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىشقا ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئۆزىنىڭ تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىش، يېتىم، مىسكىنلەرگە ياخشىلىق قىلىش ۋە يېقىن تۇغقان قوشنا ۋە تۇغقان بولمىغان قوشنىلارغا ياخشىلىق قىلىشنى قۇرئانى كەرىمدە تەۋسىيە قىلدى. يەنى بۇ تەۋسىيە ئەمدى، دېمەك، ئىنسانغا باشتا ئىبادەت قىلىش، شېرىك كەلتۈرمەسلىك، تۇغقانغا ياخشىلىق قىلىش ۋە قوشنىدارچىلىققا ئەھمىيەت بېرىش دەپ قوشنىدارچىلىقنى بۇ سىلسىلە بويىچە ئېلىپ كېلىشى ئىسلامدا بۇ قوشنىدارچىلىقنىڭ نەقەدەر مۇھىملىقىنى كۆرسىتىدۇ. ئەمدى ھەدىسلەردىمۇ كۆپ يەرلەردە بۇ قوشنىدارچىلىقنى كۆرسەتكەن. ئەمدى قوشنىدارچىلىق دېسەك، قوشنىغا ياخشىلىق قىلىشنى ئاساسىي مەقسەت قىلىنىدۇ ئەمدى. قوشنىلارغا ياخشىلىق قىلىش بولسا، ئۇلارنى مۇھەببەت قىلىش، ئۇلارغا ئىمكانىيەت بار، قولىدىن كېلىشىچە ياخشىلىق قىلىش، ئۇلارنىڭ دەرد-ئەلەملىرىگە ھەمدەم بولۇش، ئۇلارنىڭ خۇشاللىقىغا بىرگە خۇشاللىق ئىزھار قىلىش ۋە غەم-قايغۇلىرى بولسا، ئۇنى بىرگە تارتىپ بېرىش ۋە ئىمكانىيەت بار، ئۇنىڭغا بىر مەلھەم بولۇشنى تەلەپ قىلىدۇ. ئەمدى قوشنىدارچىلىق دېسەك، قوشنىدارچىلىقتا ھەر قاچان ئىنساننىڭ بىر ئېھتىياجى چۈشىدۇ قوشنىنىڭ قوشنىغا. بۇ ئېھتىياجنى ھەل قىلالىساق، قوشنىدارچىلىقنىڭ ھەققىنى ئىسلام شەرىئىتى ۋە ئىنسانىيەت پىرىنسىپى بويىچە ئادا قىلىش بىز مۇسۇلمانلارنىڭ مەجبۇرىيىتىمىز. ئەمدى مەن جەمئىيەتتە كۆرۈۋاتقىنىم، بولۇپمۇ بەزى قېرىنداشلارنىڭكى، ئۆزىمىزنىڭ جەمئىيەتتىكى ئادەتتىكى ئادەملەرغۇ مەيلى، ئۇنىڭكى جىق ئىسلاھاتلىرىنى، ئىسلاھاتنى ئېلىپ بېرىشىمىز توغرا كېلىدۇ. ئەمما ئەڭ ياخشى دەپ تونۇلغان قېرىنداشلىرىمىزنىڭكى بەزى ئۆيلىرىگە زىيارەت قىلىشقا توغرا كەلگەندىمۇ، ئىشىكنىڭ ئالدىلىرىغا شۇنداق بىر نەرسىلەرنى قويۇۋالغان، يوللارنى ئېتىۋېلىپ، يەنە قوشنىنىڭكى. يا ئۇ ئەمدى شۇ ئۆينى پۈتۈن كىرالاپ ئالغان كىشى بولىدىكەن، يا ئۆينىڭ ئىگىسى بولغان بولىدىكەن. ئەمما ئىشىكنىڭ ئالدىلىرىغا بىر كۈن بىرسىنىڭكى ئۆيىگە بارسام، ماشىنىنىڭ چاقىلىرىدىن تارتىپ، يولدىكى تاختا، ياغاچ، كېرەك كەلمەيدىغان نەرسىنىڭ ھەممىسىنى قويۇپ، ئۆزىنىڭ قوشنىسىنىڭكى چىرىپ چىقىدىغان يولنى ئېتىۋالغان ھالەتلەرنى كۆرۈۋاتىمەن. مېنىڭچە بۇ مەسىلە، ئەلۋەتتە، قوشنىغا ئەزىيەت قىلغانلىق، قوشنىنىڭ ھەققىگە ئادا قىلمىغانلىق بولىدۇ دەپ قارايمەن. بۇ ھەقتە يەنە بىراز يورۇتۇپ بەرگەن بولسىلا. قوشنىغا ئازار بەرمەسلىك دېگەن بۇ كەڭ ئۇقۇم. بۇنىڭدا ھېلىقىدەك بىر بىنادا بىر قانچە ئادەم ئولتۇرىدىغان بولساق، شۇ قوشنىلارنىڭ پۈتۈن كۆڭلىگە ياقمايدىغان ھېچقانداق ئىشنى قىلماسلىقىمىز لازىم. سىز دېگەندەك بىر بىنادا بىر قانچە ئادەم ئولتۇرسا، بۇ بىنادىن كىرىپ چىقىدىغان ئېغىزلىرى، پەشتاقلار، بۇلار ھەممىسى ئومۇمنىڭ ھەققى. بۇ ئومۇمنىڭ ھەققى بولغان ئورۇنغا ئەكېلىپ، ئۆزى خالىغانچە ئەخلەت چاۋالىنى تاشلاپ، بەزەنلىرى مال دۈيلەپ، بەزەنلىرى توسۇۋېلىپ قىلىدىغان بولسا، بۇ قوشنا ھەققىنى بەرگەنلىك ئەمەس، قوشنىغا ئازار بەرگەنلىك. ئەمدى خۇسۇسەن ئىسلام دىنى ئىنساننى تازىلىققا، پاكىزلىققا، تەرتىپ-ئىنتىزامغا ۋە ئىنساننىڭ بىر روھىي كەيپىياتىنى بۇزىدىغان ھەرقانداق ئىشنى چەكلەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بىر مەھەللىدە، بىر بىنادا ئولتۇرغان قوشنىلىرىمىزغا ھەرقانداق بىر ئازار بېرىدىغان، ئۇلارنىڭ كۆڭلىگە كېلىدىغان ياكى ئۇلارنى سىقىپ قويىدىغان ئىشلارنى قىلماسلىقىمىز كېرەك. شۇ سەۋەبتىن بىنادا ئولتۇرساق، ئۇ بىنانىڭ يوللىرى ناھايىتى پاكىز تۇرۇش ۋە ھەتتا بىزنىڭ بىنادىكى بالا-چاقىسى بار ئىنسانلارمۇ ئەمدى شۇ بالا-چاقىلىرىنىڭ بەزى قالايمىقان بەزى ئىشلىرى ياكى كىچىك بالىلارنىڭ ھەرىكەتلىرى بولسا، ئۇنىڭغا قاتتىق خاپا بولۇپ كەتمەي، ئۇنىڭغا ئۆز لايىقىدا مۇئامىلە قىلىپ، ئىلاجى بار قوشنىنىڭ كۆڭلىنى ئاغرىتىدىغان ئىشلارنى قىلماسلىقىمىز لازىم. ئەمدى بۇ قوشنا ھەققى دېسەك، قوشنا ھەققى ناھايىتى كۆپ، دائىرىسى بەك كەڭ ئىكەن. ئەمدى قوشنىلارغا بۇ ئازار بەرمەسلىكنىڭ ئۈستىگە يەنە قوشنىلارنى داۋاملىق يوقلاپ تۇرۇش، قوشنىلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت، مۇھەببەت ياخشى بولۇشى لازىم. قوشنىلار كېسەللەپ قالسا ياكى بىر مۇناسىۋەت بولسا، ئۇلارنى يوقلاش كېرەك. داۋاملىق ئۇلار بىلەن بېرىپ چىقىپ كېلىش، باردى-كەلدى قىلىش لازىم. يەنى بەزى بىز بىلىپ، ئىنسان ھەيران قالىدىغان يەرلەر، بەزى بىر بىنادا قوشنىلار بار. قوشنىلار ھەممىسى بىر جامائەت. مەسىلەن، ھەممىسى ئۇيغۇر دېسەكمۇ، بەزى ئاي-ئايلاپ كۆرۈشمەيدىغان، ئاي-ئايلاپ كىرىپ چىقىش قىلمايدىغان، ھەتتا بىر قوشنا يوقاپ كەتسە، ھەپتە، 10 كۈن يوقاپ كەتسە، بۇ نەگە كەتتى، نېمە ئىش قىلىدۇ؟ بۇنىڭ سورايدىغان ئىشلار يوق. بۇ ئىسلامنىڭ ھەقىقىي روھىغا زىت ئىش. ئەمدى بىر قوشنا يوقاپ كەتكەن بولسا ياكى بىر ئىككى كۈن كۆرۈنمىسە، ئەلۋەتتە بىر سەۋەب بولىدۇ ئەمدى ئۇنىڭدا. يا كېسەل بولۇپ يېتىپ قالدىمۇ، يا بىر مۇسىبەت كەلدىمۇ، نېمە ئىش بولدى، بۇنى يوقلاش لازىم. ئان ھەقىقىي بىز قوشنىدارچىلىقنىڭ ھەققىنى بەرگەن بولىمىز. قوشنىدارچىلىقنىڭ ھەققىلىرىنىڭ ئىچىدە ھېلىقىدەك بىر-بىرىنى زىيارەت قىلىشنىڭ سىرتىدا، ئۆزئارا باردى-كەلدى قىلىش، چىقىپ كىرىش، يا ھەدىيە، سوۋغاتلارنى بېرىپ تۇرۇش، ھەتتا ئۆيدە تاماق ئەتسەك، تاماقنى ۋاقتى-ۋاقتىدا ئۇلارغا يەتكۈزۈپ تۇرۇش، ئالماشتۇرۇپ تۇرۇش، بۇ ئەمدى قوشنىدارچىلىقتا ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرسى. يەنە بىر مۇھىم مەسىلە، ئەمدى قوشنا دېسەك، قوشنا دېگەن خۇددى بىر ئائىلىگە ئوخشاش بولۇپ قالىدۇ ئەمدى. داۋاملىق ئىشىكتىن چىقساق قوشنا بىلەن يۈزلىشىمىز، ئىشىكتىن كىرسەك قوشنىلار بىلەن يۈزلىشىمىز. بۇنداق بولغان ئىكەن، بىز ئەمدى قوشنىلارنىڭ مەيلى ئىچكى ۋە مەيلى باشقا نورمال سىرلىرىنى ياخشى بىلىمىز. شۇ قوشنىلىرىمىزنىڭ ئەمدى بىز سىرلىرىنى بىلگەنلىكىمىز، ئۇ قوشنىلار بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنىڭ كۈچلۈك ئىكەنلىكى ۋە بۇ قوشنىنىڭ بىزگە بولغان ھەققى، شۇ قوشنىنىڭ سىرلىرىنى باشقىلارغا يەتكۈزمەسلىك، سىرلىرىنى ساقلاش ۋە بۇمۇ ئەمدى قوشنىدارچىلىقتىكى ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرسى دەپ قارايمەن. ھەقىقەتەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەقتە ناھايىتى كۆپ ھەدىسلىرى بار. ۋە شۇنداق قوشنىغا ئازار بەرگەن ئىنسان مۇئمىن ئەمەس دېگەن ھەدىسلىرى بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسىدە شۇنداق ئۆزى توق يېتىپ، قوشنىسى ئاچ ياتقان ۋە شۇنى بىلگەن ئادەم مۇئمىن ئەمەس دېگەن مەشھۇر ھەدىسى بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. بۇنداق بولغان ئىكەن، بىز قوشنىدارچىلىققا ناھايىتى كۆپ ئەھمىيەت بېرىشىمىز لازىم. ئەمدى بۇ يەردە يەنە بىر نۇقتا، قوشنىدارچىلىقتا قوشنىنىڭ مۇسۇلمان كاپىرلىقىنىمۇ ئىسلام دىنى ئۇنىڭدا ئۆز لايىقىدا مۇئامىلە قىلىدۇ. ھەتتا بىزنىڭ مۇسۇلمان بولمىغان كاپىر قوشنىمىزغىمۇ قوشنىدارچىلىقنىڭ ھەققىنى ئادا قىلىشنى تەلەپ قىلىدۇ. قۇرئانى كەرىمنىڭ ھۆكمى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۆكمى شۇ. شۇ بۇ مەسىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى ناھايىتى كۆپ. ھەقىقەتەن يۇقىرىدىكى ئايەتتە ئاللا تائالا ئاللاغا ھېچقانداق شېرىك كەلتۈرمەي، ئاللاغىلا ئىبادەت قىلىش بۇيرۇپ، ئانىڭدىن كېيىن بۇ ئۇرۇق-تۇغقانلارغا، ئاتا-ئانىلارغا ياخشىلىق قىلىش، ئېھسان قىلىشتىن كېيىنلا بۇ قوشنىدارچىلىقنى تەۋھىدقا قاتارىسىدا زىكىر قىلغانلىقىنىڭ ئۆزىمۇ ئەقىل ئىگىلىكىگە بىر ئىشارەت چىقىدۇكى، بۇ قوشنىدارچىلىق ھەققىنىڭكى ھەقىقەتەن مۇھىم مەسىلە ئىكەنلىكى، بۇنىڭ سەل قارىسا قەتئىي بولمايدىغانلىقى مەلۇم بولۇپ تۇرىدۇ. ئەپسۇس، ئەمدى مۇشۇنداق جەمئىيىتىمىزدە بۇ قوشنىدارچىلىق مەسىلىسى ناھايىتى سەل قارىلىپ كېلىۋاتىدۇ. كىشىلەر بۇنىڭغا ياخشى مۇئامىلە قىلماي، قوشنا بىلەن بولغان مۇناسىۋەتنى. ھەتتا بۇنىڭدا ھېلىقىدەك قوشنىدارچىلىقتا بۇ ئابدۇللا ئىبن ئەمر دېگەن ساھابىنىڭ بىر يەھۇدىي قوشنىسى بار ئىكەن. بۇ ساھابىغا بىر قوي بوغۇزلىنىپ، بالىلىرى قوي بوغۇزلاپ ئەكەپتۇ. شۇ قويدىن ئۇ ساھابە بالىلىرىغا، «بۇ بىزنىڭ يەھۇدىي قوشنىمىزغا قويدىن، گۆشتىن ھەدىيە بەردىڭلارمۇ؟» دەپ سورىغان ئىكەن. دەپ بولۇپ، ئۇ كىشى دېگەنكى، «مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇنداق داۋاملىق ماڭا دېگەننى ئاڭلىدىمكى، جىبرىئىل ئەلەيھىسسالام ماڭا شۇنى ۋەسىيەت قىلاتتىكى، قوشنىغا ياخشىلىق قىلغىن، قوشنىغا ياخشىلىق قىلغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام داۋاملىق قوشنىغا ياخشىلىق قىلىش ھەققىدە تەۋسىيە قىلىدىكەن. ھەتتا مەن شۇنداق گۇمان قىلىپ قالدىمكەنكى، ئاللا ماڭا شۇ قوشنا مەندىن مىراس ئالىدىغان بىر يەرگە يېتىدىغان ئوخشايدۇ، قوشنىغا مىراس تېگىدىغان ئوخشايدۇ دەپ قالاتتىم. شۇ دەرىجىدە قوشنىغا ياخشىلىق قىلىشنى بۇيرۇيتتى دەيدۇ. ئەمدى بىز ئۆزىمىزنىڭ يەھۇدىي قوشنىمىزغا قوي ئۆلتۈرسەك، ئۇنىڭدىن ھەدىيە بېرىش ئىسلامدا تەلەپ قىلىنغان ئىكەن، ئەلۋەتتە بۇ قوشنىنىڭ مەيلى پاسىق ۋە مەيلى بىر يامان ئىشلىرى بار، ئەخلاقى بۇزۇق، قالايمىقان قوشنىلار بولسىمۇ ئەمدى، بىز قوشنىنى داۋاملىق ئۆزىمىز خالاپ، بىز ئۆلچىگەن ئۆلچەم بويىچە قوشنىدارچىلىق بولالمايدۇ. قوشنىلار يامان چىقىپ قالىدۇ، ئەخلاقسىز چىقىپ قالىدۇ. شۇنداق بىزگە ھەر خىل ئەزىيەت يەتكۈزىدىغان چىقىپ قالىدۇ. ئەمما بىز شۇلارنىڭ ھەممىسىنى كۆتۈرۈپ، قوشنىلارغا بىز ياخشىلىق قىلساق، بۇ ھەقىقىي ئىسلامنىڭ روھى بولغان بولىدۇ. مۇشۇ ئاساستا ئەمدى قوشنىدارچىلىققا قارىتا، بۇ خۇسۇسەن بىزنىڭ ۋەتەنلىرىمىزدىكى قوشنىدارچىلىق مەسىلىسى مۇشۇ ئەمدى. كۆپ ئىنسانلار ئىسلامدىن يىراق. بىزنىڭ ئۇيغۇر قوشنىلىرىمىزمۇ ئەمدى بەزەنلىرى ناماز ئوقۇمايدىغان، ئەخلاقى ناچار ياكى باشقا بىر ئىنسانلار. ئەمدى بىز مۇشۇ قوشنىدارچىلىق ئارقىلىقمۇ، ئۆزىمىزنىڭ ئەخلاقىمىز ئارقىلىق ئۇلارنى مۇشۇ بىزنىڭ گۈزەل ئىسلام دىنىمىزغا تەشەببۇس قىلىش، بىزنىڭ ئەخلاقىمىز ئارقىلىق ئۇلارنى بىزگە تەرەپكە چاقىرىش ۋە ئىسلامغا مايىل قىلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بۇنداق ئىشلارنى بىز قىلالمىساق، بىزدە قوشنىدارچىلىق ئۇ ياقتا تۇرسۇن، ئىسلامنىڭ ھەقىقىي روھىنى ئۆزلەشتۈرەلمەي قالغان بولىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسىدە، من كان يؤمن بالله واليوم الآخر فليحسن إلى جاره. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسكەن. يەنى ئاللاغا، ئاخىرەت كۈنىگە ئىمانى بار ئادەم ئۆزىنىڭ قوشنىسىغا ياخشىلىق قىلسۇن. بۇ يەردە ئىمان بار دەپ بىز ئىمانىمىزنى دەۋا قىلىدىكەنمىز. قوشنىمىزنىڭكى مۇئمىن بولۇشىنى شەرت ئەتمىدى. قوشنىمىزنىڭ تەقۋا بولۇشىنى شەرت ئەتمىدى ھەدىستە. بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىمانى بولسا، ئاللاغا ئىمانىم بار، ئاخىرەت كۈنىگە ئىمانىم بار دەيدىغان ئادەم بولساق، قوشنىمىزنىڭ ئەخلاقى، ئۇ تەرىپىنى سۈرۈشتە قىلماستىن، ئۇنىڭغا ياخشى مۇئامىلە قىلىشقا بىز بۇيرۇلدۇق. ئۇنىڭ ئىچكى ھېسابى ئاللاغا، بىزنىڭ قولىمىزدىن كېلىش نەسىھەتىمىز بولسا قىلىش، ئۇنىڭ ئەيىبلىرىدىن كۆز يۇمۇش، ئەلۋەتتە بىزنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئاللا تەرىپىدىن بۇيرۇلغان مەجبۇرىيىتىمىز. شۇنداق. ئەمدى بۇ يەردە يەنە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسى بار ئىكەن. ئەمدى بۇ قوشنىدارچىلىقتا ئەمدى بىز قوشنىغا قارىتا بىر گۇناھ سادىر قىلساق، بۇ باشقا كىشىلەرگە قىلغان گۇناھدىن نەچچە ھەسسە كۆپ بولىدىغانلىقىنى كۆرسىتىلىدىكەن. يەنى قوشنىغا قىلىنغان گۇناھ باشقا نورمال ئادەملەرگە قىلىنغان گۇناھدىن نەچچە ھەسسە يامان دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ساھابىلەر زىنا ھەققىدە سورىغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا شۇنداق دېگەنكى، بۇ زىنا دېگەن ئاللا ھارام قىلغان، ئاللانىڭ رەسۇلى ھارام قىلغان نەرسە. ئەمما بىر ئادەم ئۆزىنىڭ قوشنىسىنىڭ ئايالى بىلەن زىنا قىلسا، بۇ باشقا ئايال بىلەن زىنا قىلغاندىن 10 ھەسسە، بەلكى ئۇنىڭ ئېغىر ھەسسە گۇناھ، يەنى 10 ھەسسە گۇناھى كەبىرە سانىلىدۇ، زىنانىڭ گۇناھى يېزىلىدۇ دېگەن. دېمەك، بىز بۇ ھەقتە قوشنىلارغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىشىمىز ۋە قوشنىلار ھەققىدە بىز شۇنداق كۆزىمىزنى يۇمۇشىمىز، ئۇلارنى سەتر قىلىشىمىز، بۇ قوشنا بىلەن خۇددى بىر ئائىلىگە ئوخشاش ئىناق ئۆتۈش بىز ئىسلامنىڭ روھى. ئەمدى بۇ مەسىلىدە بىزنىڭ خەلقىمىز، بىلمىدىم ئەمدى، بەزى ئىشلاردا ناھايىتى ئاددىي قارايدىغان، قوشنىلار بىلەن ياخشى ئۆتمەيدىغان، ھېلىقىدەك ئانچە-مۇنچە بەزى ئىشلار بىلەن قوشنىلار بىلەن ئىناق ئۆتمەيدىغان، ھەتتا بىزنىڭ ئۆيگە تامغا مىخ قاقتىڭ دەپ ئۇرۇشىدىغان، بالام بالاڭ بىلەن ئۇرۇشۇپتۇ دەپ ئانچە-مۇنچە كىچىك بالىلارنىڭ ئوتتۇرىغا كېلىپ ئۇرۇشىدىغان، ئاياللار داۋاملىق جېدەل-ماجىرا قىلىشىدىغان ئىشلار بار. بۇ ھەممىسى ئىسلامنىڭ روھىغا زىت ۋە ئىنساننىڭمۇ روھىغا زىت. بۇ ھەقتە بىز مۇسۇلمانلار ھەقىقىي تۈردە بىر ئىسلامىي جەمئىيەت، ياخشى بىر جامائەت شەكىللەندۈرۈشنى، بىر ئىناق بىر جەمئىيەت قۇرۇشنى خالىساق، بىز قوشنىدارچىلىققا ناھايىتى ئەھمىيەت بېرىشىمىز ۋە قوشنىغا ياخشىلىق قىلىشىمىزنى ئىسلام تەۋسىيە قىلىدىغان، بەلكى ئىنسانىيەتتە ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرسى، ھەتتا دىنغا دەۋەت قىلىشتىمۇ ئاساسلىق ھالقىلىق رول ئوينايدىغان مەسىلىدىن بىرسى دەپ قارايمەن. شۇڭا بۇ قوشنىدارچىلىقنىڭ ئورنى بۇ قەدەر يۇقىرى، ئەھمىيىتى چوڭ ئىسلامدا. شۇڭا ئەمدى بىز بەزى كەتكىنىمىز ئۆتكەن تەرەپ كەتتى. بۇنىڭدىن كېيىنكى بۇ قوشنىدارچىلىقنى ئۇتۇشىمىز، بۇ قوشنىدارچىلىققا ياخشى مۇئامىلە قىلىپ، قوشنىلارنىڭ كۆڭلىنى ئۆزىمىزگە مايىل قىلىپ، ياخشى يارىشىپ، ياخشى ئۆتۈشىمىز ئۈچۈن قانداق تەۋسىيەلىرى بار؟ ئەمدى شۇ قوشنىدارچىلىققا ئەھمىيەت بېرىپ، قوشنىلارنىڭ كۆڭلىنى ئاغرىتماي، قوشنىلارنىڭ ئېغىرلىقىنى كۆتۈرۈپ، زادى مەن بۇ قوشنامغا ياخشىلىق قىلىشىم مەن ئۈچۈن بىر ئىبادەت. مەن بۇ قوشنىغا ھەرقانچە ئېغىرلىقى بولسا مەن كۆتۈرەي، ئەمما قوشنىلارغا ئېغىرلىقىمنى سالماي، قوشنىلارغا يامان ئىش قىلماي دېگەندەك، بىز بىر، بۇنى ئىسلامىي نۇقتىئىنەزەردىن ۋە ئىنسانىي ئەخلاق نەزىرىدىن قارايدىغان بولساق، بۇ قوشنىدارچىلىققا قوشنىلار ناھايىتى ئىناق ئۆتۈپ كېتىدۇ. شۇ سەۋەبتىن ئەمدى قوشنىدارچىلىقتا قىلىشقا تېگىشلىك ناھايىتى كۆپ مۇھىم مەسىلىلەرنى باشتىمۇ دەپ ئۆتتۇق. يەنە قىسقىچە تەكىتلەيدىغان بولساق، قوشنىلار بىلەن ياخشى ئۆتۈشىمىز لازىم. قوشنىلار ھەر قانداق بىر ھالدا ئېھتىياجى بولسا، مەيلى ئۇلار ئىقتىسادىي جەھەتتىن قىيىنچىلىقتا قالسۇن، مەيلى بىر قەرزگە چۈشۈپ قالسۇن، بۇلارغا ئەلۋەتتە بىز ئىمكانىيىتىمىزنىڭ بېرىچە بۇ قوشنىلارغا ياخشىلىق قىلىشىمىز، ئۇلارنىڭ قىيىنچىلىقىنى ھەل قىلىشىمىز لازىم. ئۇندىن كېيىن قوشنىلارغا ئازار بېرىدىغان ھەر قانداق ئىشتىن يىراق بولۇشىمىز لازىم. قوشنىلارنىڭ ئۆيلىرىگە، مەسىلەن، ئانچە-مۇنچە، ئايدا يىلدا بولسىمۇ، بىر پەقەتلا خالىسانە زىيارەت ئۈچۈن كىرىپ چىقىپ، سىلىنى زىيارەت قىلىپ چىقاي دېدىم دەپ كىرىپ، بىرەر يېرىم سائەت ئولتۇرۇپ چىقىشىمىز لازىم. كېسەل بولۇپ قالسا يوقلاش، باشقا دېگەندەك، ئەڭ مۇھىم مەسىلە زادى بىز قوشنىلارنىڭ سىرلىرىنى ساقلاش. خۇسۇسەن ئەمدى دىيارىمىزدا ھېلىقىدەك دىنىي تەلىم، تەربىيە ئىشلىرى چەكلەنگەن بولغاچقا، بەزى قوشنىلار ئۆزىنىڭ ئۆيلىرىدە بالىلىرىنى ئوقۇتىدىغان، بىر دىنىي سۆھبەت قىلىدىغان بۇنداق ئىشلار بولۇپ قالسا، ئەمدى مۇشۇنىڭغا ئىمكانىيەت بار، ئۆزىنىڭ ھەسسە قوشۇپ، ئۇلارغا ياردەملىشىپ، ئۇلارنىڭ شۇ ئوقۇۋاتقان بالىلىرى، ئوقۇتۇۋاتقان بالىلىرىغا قارىتا بىز قولىمىزدىن كېلىشىچە ياردەملىشىشىمىز لازىم. بەلكى ئۇلارنىڭ سىرلىرىنى ساقلىشىمىز لازىم. ھۆكۈمەتنىڭ بىلىپ قېلىشىدىن بىز ئۇنىڭغا ياردەمچى بولۇشىمىز كېرەك. ئەمما ئەكسىچە، قوشنامنىڭ ئۆيىدە بالا ئوقۇپتىكەن، مەن بۇنى چېقىپ قويسام ياكى ھۆكۈمەتكە يەتكۈزۈپ قويسام، ماڭا بىر مەنپەئەت كېلىدۇ دەيدىغان بولساق، بۇنداق قوشنىدا ئىمانمۇ يوق، ۋىجدانمۇ يوق، ئىنسانىيەتمۇ يوق. شۇ سەۋەبتىن بۇ قوشنىدارچىلىقنىڭ ھۆكمى ناھايىتى ئۇلۇغ. قوشنا ھەقىقەتەن ئۆزىنىڭ قوشنىسىدىن ھەممە تەرەپتىن ئەمىن، خاتىرجەم بولالىغاندا، ئىنسان ئۆزىنىڭ قوشنا ھەققىنى ئادا قىلغان بولىدۇ. مەسىلەن، بىر ھەدىستىمۇ، ئۆزىنىڭكى قوشنىسى ئۇنىڭغا ئەمىن بولالمىغان ئادەم مۆمىن بولمايدۇ. رەسۇلۇللا مۆمىن بولالمايدۇ، مۆمىن ئۈچ قېتىم تەكرارلىغاندىن كېيىن، ساھابە كىرام، يا رەسۇلۇللا، كىمنى دېمەكچى دېگەندە، قوشنىسى ئۇنىڭكى خەتىرىدىن ئەمىن بولالمىغان ئادەم مۆمىن بولمايدۇ دېگەن ھەدىس بار ئىكەن. ئەلۋەتتە. توغرا، بۇ ھەقىقەتەن. يەنە بىرى، بۇ قوشنىدارچىلىقنى كۆڭلىنى ئۇتۇشنىڭكى ئەڭ مۇھىم بىر چىقىم كەتمەيدىغان يوللىرىدىن بىر نەچچىنى دەپتۇ بۇ يەردە. مەسىلەن، بىر سالام بىلەن ئەۋۋەل باشلاش. بىر قوشنىمىز بىزگە يامان مۇئامىلە ياكى يامان كۆزدە شەيتان بار ئەمدى ئوتتۇرىمىزدا. بىزنى ياخشى كۆرمەيدىغان ياكى بىزگە گۇمان بىلەن قارايدىغان بولسا، بىز ئۇنىڭ بىلەن ئىككى-ئۈچ قېتىم ئىللىق بىر سالاملاشقاندىن كېيىن ئوتتۇرىدىكى شەكلەر كېتىپ، ئەلۋەتتە، دوستلۇق نېمىسى باشلىنىدىكەن. شۇڭا ئەۋۋەل سالام بىلەن باشلاش، شۇ قوشنىلىرىمىزنى كۆرسەك تەبەسسۇم چىرايى مۇئامىلە قىلىش ۋە باشقا، يەنى چىقىم كەتمەيدىغان ئاددىي ئۇسۇللار، ئەمما قوشنىمىزنىڭكى ئۇنى قوي ئۆلتۈرۈپ كۆڭلىنى ئالغاندىنمۇ بەكرەك قۇتۇيدىغان مۇشۇنداق ئىشلار بار. بۇنىڭغا دوستلىرىمىز ئەھمىيەت بېرىپ كېلىدىغان بولسا، ئىنشائاللا، قوشنىدارچىلىق بولغان ئۆزىمىزنىڭكى ئاللاغا يېقىنلىق ئىزدەش، بۇ تەقۋالىقنىڭكى، يۇقىرىدا ئاللا بۇيرۇغاندىكىدەك، ئاللاغا ئىبادەت قىلىڭلار، قوشنىدارچىلىققا ياخشىلىق مۇئامىلە قىلىڭلار دېگەنگە ئەمەل قىلىشىمىز ئۈچۈن، ئەۋۋەل بىز شۇ قوشنىلىرىمىزغا سالام قىلىش، ئىللىق مۇئامىلە قىلىش، ئۇلار بىر سىرتتىن بىر نەرسە ئەكەلسە، ۋاي، مەن بىر ياردەملىشەيمۇ، خىزمەت كېرەكمۇ دەپ تۇرۇش، ئۇلارنىڭكى مۇسىبەت يەتكەن بولسا، ئۇنىڭ ئەزاسىغا، ئۇنىڭ تەسەللى بېرىش، خۇرسەنلىكىگە تەڭ ئىشتىراك قىلىش ئارقىلىق قوشنىدارچىلىقىمىزنى ياخشىلاپ كەتكىلى بولىدۇ دەپ قارايمەن. يەنە ئاخىرىدا، بۇ ھەقتە سىلىنىڭكى باشقا بىر ۋەسىيەتلەر بولسا قىستۇرساق. ئەمدى قوشنىدارچىلىقتا باشقا، ئاساسەن دېيىشكە تېگىشلىك گەپلەرنى ھەممىنى دېگەن بولدۇق. سىز دېگەندەك زادى قوشنىلار بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلىش ئۈچۈن، سالام سائەتنى ناھايىتى ياخشى قىلىشىمىز لازىم. داۋاملىق شۇنداق سالام قىلىشىپ، سالام بېرىشىپ، يوقلىشىپ، قوشنىلارنى ئەمدى، قىسقىسى، بىز ئۆزىمىزنىڭ بىر ئائىلىغۇ، مۇشۇ كۆپەيتىلگەن ياكى چوڭايتىلغان بىر ئائىلە، مەيلى بىر بىنادا قانچە ئادەم ئولتۇرغان بولايلى، بۇنىڭ ھەممىسى بىزنىڭ قوشنىمىز دەپ بىلىشىمىز لازىم. ھەتتا بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، يەنى بىز بىر مەھەللىدە ئولتۇرىمىز، ما تەرىپىمىزدە بىر قانچە بىنا، ما تەرىپىمىزدە بىر قانچە بىنا، ھەتتا قوشنا دېسە، شۇ ئوڭ تەرەپتىن، سول تەرەپتىن 40 ئۆيگە بارغۇچە ھەممىسى قوشنىدارچىلىققا كىرىدۇ دەيدۇ. ھازىر ئۇ 40 ئۆي ئەمەس، بىز ئىككىنچى ئۆي، ئۈچىنچى ئۆيدىكى ئادەملەرنى بىلمەيدىغان بىر ئەھۋالدا ياشاۋاتىمىز. ئەمدى بۇ ئىسلامنىڭ روھىغا زىت. شۇنداق بولغان ئىكەن، بىر مەھەللىدە تۇغقانلار ھېچ بولمىسا سالاملىشىپ، ئەتراپىمىزدىكى قوشنىلارنىڭ ئىسىملىرىدىن تارتىپ بىلىشىپ، ئۇلارنىڭكى ھەر قانداق بىر ئىشلىرى بولسا، بىز پائال قاتنىشىپ، ئەمدى ئىنساننىڭ خۇشاللىقىغا ئۇنچە نېمە ئەمەس. خۇسۇسەن ئىنساننىڭ بېشىغا مۇسىبەت كەلگەندە، بىز قوشنىدارچىلىقنى قىلالىساق، شۇنداق بىر ئۆيدىن مۇسىبەت چىقسا ياكى بىر ۋاپات قىلىدىغان، مۇسىبەت بولىدىغان ئىش بولسا، ئەلۋەتتە ئۇلارغا باش ساغلىقى تىلەپ، ئۇلارنى يوقلاپ، ئۇلارنىڭ جىنازىسىغا بىرگە قاتنىشىپ قىلىشىمىز بىزنىڭ ھەقىقىي قوشنىدارچىلىقىمىزنى كۈچەيتىدىغان مەسىلىلەر. يەنى بۇنىڭدا شاخلاپ كەتسەك ناھايىتى كۆپ. قىسقىسى، بىز ھەقىقىي بىر ياخشى قوشنا بولاپ ئۆتەلىسەك، بىز ئۆزىمىزنىڭ ئىسلامىمىزنى، ئىمانىمىزنى بىر تاكامۇللۇققا ئېلىپ بارغان بولىمىز. ئەھۋال شۇ. رەھمەت. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. يەنە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى ئاللاھقا تاپشۇردۇم. خەير-خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.